رو ذری حاجیا رو۔ حاجیا۔ ہاں سائیں۔ ذری رو تے سہی۔ توں آکھ میں تھکا کھڑاں۔ السلام علیکم۔ کیا حال چال ہے بھائی جان، ٹھیک ٹھاک ہو؟ تساں ݙیہدے پئے وے میرا یوٹیوب چینل حاجی حسن ولاگ۔ لائک we کر لو، شیئر we کر لو۔ اڄ دی ویڈیو بڑی مزیدار تھیوݨ والی ہے۔ میرا بھرا میرے نال ہے، کیمرہ مین، تہاکوں ݙکھاواں۔ میرا بھرا ہے، ہمسایہ وی ہے، بھرا وی ہے، دوست وی ہے۔ اے ایندی جگہ ہے۔ ݙیکھو، کم کرویندا پیا آپدی جا تے، بھائی سیٹھ آدمی ہے۔ کیا حال ہے وسیم بھائی؟ ٹھیک ٹھاک، الحمدللہ۔ کݙݨ جا مکمل کرویندے پئے وے؟ بس عنقریب ہݨ شروع کرݨا۔ انشاءاللہ کم شروع ہے بھائی دی جا تے، تے کم کریندے پئے۔ ݙیکھ گھنو میرا ہمسایہ ہے بالکل۔ پروں وی دیوار سانجھی ہے ساݙی، اڳوں وی دیوار سانجھی ہے۔ گھر ذالیں نہیں بہاوݨ ݙیندیاں ساکوں۔ او ٻاہر ہی تے وی ٻالاں کیتے روزی کرݨی پوندی ہے۔ اے نکے نکے کیتے۔ ہݨ سوال۔ پر بند کر چا ہݨ۔ اے بھائی جان، جگہ ہے جھکی تے ڳلی اے، بھرا ڈھوندے پئے ہیں، مٹی ڈھوائی ہے، پر او ڳلی توں اڳوں نے اتھے وی کم کیتے سے۔ جلدی پئے ہݨ۔ اے سارا بارش دا پاݨی آ تے رک ویندے تے اتھوں بھرا ڈھوئے سے مٹی ہے ساری۔ گھر دے وی ویلے نہیں بہاوݨ ݙیندے گھر۔ ٻال پراں تھی رو۔ آہا، کیا ہی بات ہے جی۔ جوان کوں کرسی سرسی لڳی پئی ہے۔ جعفر میرے یار کوں ݙیکھو، تھم کٹی پئی ہے۔ او تاں سݨدا ہی کجھ نہیں میری کار، وہی کجھ آہدے میں وی۔ ویڈیو بھرواؤ، ویڈیو۔ پورا شیطان پکڑے۔ اے ٻال ݙیکھو کیویں کھیݙدن۔ جاوید بھائی، کیا حال ہے؟ وعلیکم السلام۔ ٹھیک بھائی جان، تے 5 فٹیاں the rate ݙسائے تسیں؟ اے سئیں 16,000 روپے دی ہک پیٹی ہے۔ مکمل سیٹ ݙیندے 55,000 روپے دا۔ اور اے؟ اے 070 والی چادر ہے، 22,000 روپے دی ہک پیٹی ݙیندے پئے ہیں۔ چادر اچھی ہے، جی۔ زبردست۔ 65,000 روپے دا سیٹ ہے۔ 6 فٹی ہے؟ اتلا 6 فٹی ہے، 60,000 روپے۔ صحیح۔ 20000 روپے دی ہک پیٹی۔ صحیح۔ اور اے 6 فٹیاں دا؟ اے 6 فٹی ہے۔ صحیح ہے۔ ایندا 48000 روپے مکمل سیٹ دا۔ صحیح۔ اے 55000 روپے دا سیٹ۔ صحیح ہے، چادراں پئین جیڑھے پسند کر تے بندہ آپ بݨوا تیار کرا سڳدے۔ جی۔ تیار کریندے پئن تازیاں صندوقاں۔ کیا بھائی جی بھائی؟ الحمدللہ۔ ٹھیک ہے، خوش ہے۔ اللہ دا کرم۔ صحیح ڳالھ۔ چلو ول میں 5 فٹیاں انہاں صندوقاں چیساں اچھی والی۔ صحیح ہے، صحیح ریٹ لوائے ساکوں۔